منشیات بند کرو۔ منشیات بند کرو۔ منشیات بند کرو۔ ضلع کیچ ءِ دمگ بلے نگور ءَ چاگردی راہشون یحییٰ بلوچ ءُ بلے نگور سول سوسائٹی ءِ جہد ءُ کوشست ءَ منشیات ءِ ہلاپ ءَ یک روانکے کشگ بوت ءُ مین بازار ءَ زہرشانی درشان کنگ بوت۔ مچی ءَ چہ گشتانک دیوکاں گوشت کہ منشیات بہا کنوکانی ہلاپ ءَ ہندی انتظامیہ ءُ صوبائی سرکار گامگیج چست بہ کنت ءُ مئے مہلوک ہم گوں پولیس ءُ لیویز ٹیم ءَ ہوار بیت، منشیات ءِ ہلاس کنگ ءِ ہلاپ ءَ جہد کنت۔ دیمترا مہلوک ءَ گوشت کہ منشیات ءَ مئے نوکیں پدریچ تباہ کتگ، ما نہ لوٹیں کہ مئے نسل تباہی ءِ نیمگ ءَ بروت۔ گڈسرا مہلوک ءَ لوٹ کت کہ ڈپٹی کمشنر ءُ ڈی پی او کیچ بلے نگور ءِ تہا منشیات بہا کنوک ءُ کشوکانی ہلاپ ءَ خصوصی چاپہ ٹیمے جوڑ کنگ بہ بیت۔ روانک ءِ سربراہی کہدہ مولا بخش ءُ مولانا عبدالوہاب ءَ کت۔ سرفراز شاہ، وش نیوز، دشت، کیچ۔ تر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔